سئیں۔ چس آ ڳئی۔ اے میاں مٹھو سئیں۔ اے ٻہوں سوہݨی کٹڑ ہے جی۔ آہا، چس آ ڳئی یار۔ زبردست، مزہ آ ڳیا سئیں۔ پہلے سئیں جیڑھے ٻچے ݙتے، ہر قسم دی ملیاں سئیں۔ ڈاگ سر، کبوتر، اے سپیشل قسم دی مرغیاں۔ زبردست سئیں، مزہ آ ڳیا۔ ملتان دے والے بازار دے وچ کیا خوبصورت پرندے ہن، وغیرہ، انتہائی خوبصورت قسم دے پرندے۔ کیا خوبصورت۔ واہ واہ، چس آ ڳئی یار۔ اوئے، کیا کر رہی ہو؟ کاٹ رہی ہو؟ سپیشل قسم دی ملی ہے۔ اے سب پرنداں دی مارکیٹ ہے ملتان دی سئیں۔ ٻلی دا کیا ناں ہے سئیں؟ اے جیڑھی بلیک والی ہے سئیں۔ اے جو ٹردی پئی ہے پرے۔ کمرہ۔ کیا خوبصورت ہے سئیں۔ کیا زبردست قسم دا مال ہے سئیں۔ ہاں، ہاں، ہاں۔ چس آ ڳئی ہے سئیں۔ اوئے، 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 مزہ، مزہ۔ اے، کیا کر رہی تھی؟ اے، کیا کر رہے ہو؟ زبردست قسم دے چھوٹے چھوٹے پرندے، کاکٹیل وی ہن تے ݙوجھے وی۔ اے سارے ملتان دے سئیں، کیا خوبصورت قسم دے نظارے۔ چس آ ڳئی ہے۔ کبوتر وی ݙیکھو، چھوٹے چھوٹے کبوتر بیٹھے ہن۔ طوطے وی ہن سئیں، وائٹ کلر دے سئیں۔ اوئے ہوئے، مزہ آ ڳیا سئیں۔ کیا زبردست قسم دے نکے نکے چڑیاں، مختلف کلر دیاں سئیں، سفید طوطے سئیں۔ اوئے میاں مٹھو، اے کیا کر رہا ہے تو؟ یار، ایندی جوڑی کیویں ملدی پئی سئیں؟ لالیاں ہن سئیں، اے سفید برڈ ہن سئیں۔ آہا، چس والے طوطے ہن، چس والے۔ اے وݙے طوطے ہن سئیں، میاں مٹھو ٹائپ سئیں۔ ساکوں تاں لڳدا سئیں ٹھمرے سئیں، پتہ نہیں سئیں ایندی اصل چیز کیڑھی شے سئیں۔ خاص قسم دے کبوتر ہن سئیں۔ دانا دنکا پا۔ سبحان اللہ سئیں، کیا خوبصورت کبوتر تے کیا خوبصورت مناظر تے، آہا۔ چلو ادھر، ادھر۔ چس آ ڳئی ہے یار۔ قلعہ کہنہ ملتان، کبوتراں دا رش تے۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔